اچو ته لطيف سائين کي ائين پڙهون جيئن اڳي ڪڏهن نه پڙهيو ويو آهي. مهرباني ڪري چينل سبسڪرائيب ڪريو. ڏکي ڏيهاڙي، مٺيء مٿي هٿڙا، تنهن پر نه کاڻي، جنهن پر پسي پرينء کي. هن ڏکويل سسئيء کي روزانو ڏک آهن. هن مٺيء جا هٿڙا فرياد لاء مٿي آهن. هٿ کڻي رڙيون ڪرڻ، فرياد ڪرڻ، پڪارون ڪرڻ. رڳو پرينء جو ديدار ئي هن کي کامڻ کان بچائي ٿو. جڏهن هوء هن کي ڏسي ٿي ته کامي نه ٿي، باقي سمورو وقت جل ۽ پچ اٿس.